ابا ڇا حال آ جاويد صاحب ٻيو خير؟ خير الله جا احسان ابا. خوش لڳو پيو آهين فرسٽ ڪلاس. خير الله جا احسان. هي فلم آهي عيد جي فلم جو نالو آهي رياست جنهن جو رائيٽر تمام سٺو رائيٽر آهي واجد آزاد هليو تو ان جي قلم سان گهڻو ڪم ڪيو آهي بهترين بهترين رائيٽر ڇا ٿو سمجهي واجد آزاد ڪيترو ٿو لکي هن ٽيم تمام بهترين ٿو لکي واجد آزاد ۽ مان ته هن جي ڪافي فلمن ۾ ڪم ڪيو آهي پر معنيٰ هيء فلم سڀني کان اڃا منفرد آهي ها بلڪل اها حقيقت آهي. هو ڊائريڪٽر جنهن جو ستار لاڙ هجي ته باقي ڇا کپي. مولا مولا سلامت رکندو توهان کي هميشه آباد هوندو هميشه خوش هوندو شاء الله فيض فيض وري ڪافي ٽيم کان وٺي وري ڪم نه ڪيو هيو هن چڪر مان آڻيانس ته ڪي سٺي ڪريڪٽر ۾ وري شاء الله فيض ٻيو خير آ سر خير دعا آهي خوش لڳو پئي فرسٽ ڪلاس خير خير فرسٽ ڪلاس من موجن ۾ نه من موجن ۾ مولا سلامت رکندي خوش هوندي آباد هوندي اوا ڇا حال ٿي جلباڻي خوش لڳو پئي فرسٽ ڪلاس چاچا ڇا حال ٿي وا پڪ دل جائن سان مهرباني مهرباني ساريا صاحب هي ٿي ساريو اسان جي منهنجو دادلو آ پنهنجي شهر جو منهنجي پاڙي جو آ الله حياتي ڏس اوا تون خوشي پٽ ٻيو خير فرسٽ ڪلاس الحمدلله بابا الحمدلله رب جا کرم فرسٽ ڪلاس مزو اچي ٿو نه پڪ سان نه مهرباني مهرباني هي آهي اسان جو ڪيميرا مين ۽ ڊائريڪٽر رائيٽر ممتاز خاصخيلي صاحب جيڪو ڪي ٽي اين جو سوپ سيريل هلي ٿو هن ٽائيم پاپ نگر جو ڊائريڪٽر ۽ تمام سٺو هن ڪم ڪيو آهي ٻيو ڪو حال وال بابا ڪو حال وال ڏي ڪو فلم جي باري ۾. ها ستار صاحب توهان جي وڏي مهرباني اول ته اسان توهان کي ٻڌائيندا رهون توهان جي ڊائريڪشن ۾ ٺهندڙ فلم رياست جي شوٽ تي موجود آهيون جنهن جو رائيٽر آهي واجد آزاد ڌريو صاحب هينئر اسين باغ پنهنجو هٽڙي جي ڀرسان پنهنجو پاسو ادا يوسف جتوئي صاحب جو ڳوٺ آهي اتي موجود آهيون ان جي اوطاق تي هي شوٽ هي خوبصورت لوڪيشن توهان اڃا به ڏسندو پسگردائي ۾ تمام خوبصورت لوڪيشن آهي سو جيڪو آهي سو اسان شوٽ تي ڪري رهيا آهيون فلم جي ڀاء جاويد ابڙو صاحب آهي توهان آهيو ڪافي ٻي اسان جي ڪاسٽ آهي ۽ وري سڀاڻي ٻي ڪاسٽ ايندي ڪالهه ٻي ڪاسٽ هئي انشاء الله دوستن کي مزو ايندو هي فلم تمام سٺي ٺهي رهي آهي ۽ هي عيد الاضحيٰ تي بوم وٺيس بابا بوم سائين حاجي يوسف اسان جو پراڻو اداڪار به آ پراڻو ساٿي به آ الله حياتي ڏيس ۽ جيڪو آهي سو ان جي مهرباني آ جو حاجي يوسف جي ڳوٺ جيڪو آهي سو موجود آهيون ان جي رڪارڊنگ تي وري ان کان پوء وري هليا وينداسين ڏسو ٿا ٻنيون ايڏي آئوٽ ڊور وڃي ڪنداسين بعد ۾ چيوسين ته ٿڌ ۾ ڪري ڏيون ٻيو ڪو حال وال ٻيو سا خير ۽ ڀاء يوسف جون مهربانيون ڀاء يوسف وٽ جڏهن به ايندا آهيون لک محبتون ملنديون آهن اسان جو پراڻو ساٿي آرٽسٽ به آهي هينئر ڪجهه پنهنجي مصروفيتن جي ڪري پنهنجي زمينداري جي ڪري اسان کان ٿورو پاسيرو آهي پر پوء به اسان فنڪارن سان ان جون محبتون قائم و دائم آهن ۽ جڏهن به ايندا آهيون ته لک محبتون ڀائو ۽ ڀائو جي ڳوٺ وارا لک عزتون ڏيندا آهن اسان کي ڀائو جو لک ٿورا ڀائو جو سنجا الله کي سلامت رکندو. هيڏا پٽ هي وٺ اتي بيهه اتي اتي ئي رکجانء اچ جاويد صاحب هيڏو هيڏي جاويد صاحب بابا هي رک هي ممتاز خاص ڪري وڏي سامان سودو پتو ٿي هيڏي هي بوم لپليٽر هي ڄڻ بابا هڪ ڪي ٽي اين جو ڊرامو سنڌ پي جو ڊرامو آ اصل ۾ اسان جي ڏسو نه جيڪو هي پروجيڪٽ آ ننڍڙو نه هوندو آ ان ۾ تقريبن ماڻهن جون پندرهن ويهن ٽيهن ماڻهن جون محنتون هونديون آهن ان شيء کي جيترو سهڻو ٺاهينداسين ته ڏسڻ واري کي اوترو سر مزو ايندو بلڪل بلڪل دوستو وائس ڪوالٽي هوندي آهي ريفليڪٽر تان جو چهرو چٽو نظر اچي ۽ رزلٽ تان حاجي ممتاز صاحب جيڪي هي فلمون محنت سان ڪندا آهيون دوستو هن فلم جو نالو آهي رياست جنهن جو ڊائريڪٽر متان جو پنهنجو ڀاء ستار لال ۽ مون سان گڏ منهنجو پيارو دوست آهي اعجاز سيال ۽ جيڪو آهي سو ڪو ڊائريڪٽر آهي فيض محمد اوٺو، رائيٽر واجد آزاد هليو، ڪئميرا مين ممتاز خاصخيلي، جاويد صاحب بيٺو آهي، حاجي صاحب بيٺو آهي، سڄي سنگت اچو سين ڪيون هاڻي مهرباني. هاڻي.